Welcome back. جلدي جلدي موٽي آيس ۽ غوري کي جيڪو آهي سو چانهه چئي پئي مونکي ڪافي پيئڻي آهي ته ڪافي ماڻهو اڃا حالانڪه گرمي جو موسم لڳو پيو آهي پر ڪنهن ماڻهو کي عادت پئجي ٿي وڃي ته ڪافي پيئي ٿو، هن کي مان ڪافي پياري آهي ۽ ڪال آهي ڪنهن مٺڙي پياري منهنجي سهڻي ڀيڻ جي. هلو اسلام عليڪم. وعليڪم السلام باجي ڪهڙا حال آهن آئون ميمڻ ٿي ڳالهايان. بلڪل ٺيڪ ٺاڪ منهنجي ڀيڻ توهان ڪيئن آهيو خوش چاڪ چڱا ڀلا. الله الله جو شڪر آهي توهان جو پروگرام تمام سٺو آهي ۽ ڊراپا سڪينا وارن کي منهنجي طرف کان جام جام سلام ڏجو ۽ پروگرام وي وي آء پي آهي ۽ منهنجي ڀائٽن جي خوشي آهي انهي ۾ مونکي هڪڙو سهرو آپا سڪينا کي چئو ڌم ڌوم سان اهڙو سٺو ٻڌائي جي معنيٰ وي وي آء پي جهڙي پاڻ سٺي آهي اهڙو سٺو سهرو ٻڌرائي. جهڙا توهان پاڻ سٺا آهيو اوڙي ادي سٺي آهي ڳالهائڻ واري اوڙو ئي سهرو اسان کي کپي ۽ الله پاڪ توهان کي خوش رکي ۽ اسان جي سٺي ڪالر آهي اسان سان هميشه ڳالهائيندي رهندي آهي ته ادي انهن جو سهرو ضرور پر پهرين ادي سڪينه به چئي ٿي ته ڪهڙو سهرو ٻڌايان ڪجهه توهان ٻڌايو ته پوء آئون ٻڌايان نه. ڪالهه هيڏانهن هوڏانهن ٿي وئي هلي ۽ مان ڏسان پئي ته اسان جو زوهيب حسن ڏاڍو پريشان ويٺو آهي چئي ٿو اهي ٻه ٽي ڏينهن ڪيئن گذرندا آيا آيا ڏينهن ۽ بيچيني جو اظهار ڪيئن ٿو پر وري زوهيب هڪڙو منٽ ضرور مان تنهنجي بيچيني کي مان سمجهي سگهان ٿي پر ڪال اچي وئي آهي نه تنهنجي ڪري هلو اسلام عليڪم. وعليڪم السلام ادي ٺيڪ آهيو. بلڪل ٺيڪ ٺاڪ منهنجي ڀيڻ شهر بانو ڪيئن آهيو توهان ادي. شڪر الحمدلله توهان ٺيڪ آهيو نه ادي ڪلهه ڪال ڪٽجي وئي اسان جي بلڪل بلڪل ڳالهه ڪونه ٿي سگهي. بلڪل ادي لائين ڊسڪنيڪٽ ٿي وئي هلي هئي ۽ شڪر الحمدلله اڄ توهان کي ملي وئي ڪيئن آهيو پروگرام ڪيئن ٿو لڳي منهنجي ڀيڻ کي. جي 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 ادي بلڪل ڏاڍو پروگرام توهان جو سٺو آهي منهنجي امڙ کي به ڏاڍو توهان جو پروگرام وڻندو آهي ۽ امڙ کي امڙ کي اسان جي پاران سلام. بلڪل بلڪل امڙ ڳالهائي پئي ۽ واقعي لائين هيڏا هوڏا ٿي وئي ۽ يقين ڪندو ته مان رات وڃي جڏهن پنهنجي گهر وئي هيس ته مون چيو الله هڪڙي امڙ اسان سان ڳالهائي پئي پر لائين هيڏا هوڏا ٿي وئي هلي ته شڪر الحمدلله توهان ڳالهايو ۽ توهان ڪجهه ٻڌايو يا امڙ جي واتان ڪو پراڻو سهرو ٻڌرايو. جي جي امان چئي پئي ته مان گانو ڳائي ٻڌائينديمانس اڄ امان کي مان پنهنجي ڌيء کي گانو ڳائي ٻڌائينديمانس ضرور ضرور امان کي ڏيانس ٿي ته امان توهان کي ٻڌائي ٿي. ها ها ڏيوس. سهيب منهنجو ڀائٽو آ انهي جي شادي آ. اڇا انهي جي لاء ادي سڪينه کي چئجو ته سهرو چوي. ضرور چوندي ادي زوهيب. ٺيڪ آ توهان امان کي ڏيو امان کي ڏيو. ۽ وري امان ويچاري اڃا مس ويچاري اچي پئي ته لائين وئي هيڏانهن. ادي زوهيب جا هلن پيا ماشاءالله زوهيب ڏسو ڏاڍو بيچين ويٺو آ پريشان ويٺو آ ۽ چوڌاري سهرا آهن چئي ٿو ڪهڙا ٻڌايان پر چئي ٿو ته ادي سڪينه جا واهه جا سهرا آهن ۽ هو مون کي سمجهي وئي آ. بلڪل بلڪل. سمجهي ويا آهيو نه ته زوهيب جي جيڪا بيچيني آ. او مولا سڄڻ کي آڻ منهنجو ساهه ٿو وڃي مولا سڄڻ کي آڻ منهنجو ساهه ٿو وڃي اي من ڪا ٿئي نهار من ڪا ٿئي نهار او منهنجو ساهه ٿو وڃي مولا سڄڻ کي آڻ منهنجو ساهه ٿو وڃي او مولا صحب کي آڻ منهنجو ساهه ٿو وڃي. ۽ پيرن تي روز ان لاء دعا گهرڻ پيرن تي روز ويندو آهيان ان لاء دعا گهرڻ. هر پيرن تي روز ويندو آهيان ان لاء دعا گهرڻ. او محبوب اچي پاڻ منهنجو ساهه ٿو وڃي. اي محبوب اچي پاڻ منهنجو ساهه ٿو وڃي. اي من ڪا ٿئي رهان او من ڪا ٿئي رهان او منهنجو. مولا سڄڻ کي آڻ منهنجو ساهه ٿو وڃي اي مولا پرينء کي آڻ منهنجو ساهه ٿو وڃي. هو ناراض آهي هو جيڪر هن جي وڃان ته ڏي ناراض آهي هو جيڪر هن جي وڃان ته ڏي هو ناراض آهي هو جيڪر هن جي وڃان ته ڏي او سنگت رکي هو پاڻ منهنجو ساهه ٿو وڃي اي سنگت رکي هو پاڻ منهنجو ساهه ٿو وڃي اي من ڪا ٿئي رهاڻ من ڪا ٿئي رهاڻ او منهنجو ساهه ٿو وڃي او مولا سڄڻ کي آڻ منهنجو ساهه ٿو وڃي او مولا پرينء کي آڻ منهنجو ساهه ٿو وڃي اي مولا سڄڻ کي آڻ منهنجو ساهه ٿو وڃي. واه واه زبردست ادي ۽ حقيقت ۾ به ائين بهرحال خوش ٿي ويو آهي منهنجو زوهيب حسن ها نه بلڪل ڏينهن گذري ويندا ڪال آهي ڪي مٺڙي پياري منهنجي سهڻي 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 ڀيڻ جي هلو اسلام عليڪم. ها خوش آهيو ادي. بلڪل ٺيڪ ٺاڪ ڪير ٿي ڳالهائي منهنجي ڀيڻ. مان لاشارن گلستان راشد جي امي. گلستان راشد جي امي جي ادي ڪيئن آهيو توهان بلڪل بلڪل ادي سڃاتو توهان کي ڪيئن آهيو توهان. اسان خوش آهيون توهان خوش آهيو. بلڪل ٺيڪ ٺاڪ پروگرام خير لڳو پيو آهي. الله جو ڪرم توهان ڀيڻن جون دعائون هونديون ته بس نه لهر نه لوڏو ڪيئن آهيو توهان پروگرام ڪيئن ٿو لڳي. هي توهان پروگرام ڏاڍو ڀلو آهي مان ڏسندي رهندي آهيان. ها نه بس پوء توهان جي لاء ته آهي نه توهان جي ٻچڙن جي لاء پروگرام آهي ۽ اسين ائين سمجهندا آهيون ته جيڪي سهرا آهن توهان جي اڱڻ تي ئي منهنجي ڀيڻ سڪينه واريون ڳائن پيون. ها هاڻي پوء مون کي به سهرو هڪڙو ٻڌايو نه. ۽ توهان به اسان کي ٻڌايو نه. راشد حسين جو مون کي سهرو ٻڌايو. راشد حسين جو توهان به ته ڪجهه ٻڌايو نه the. مان به ٻڌايان مون کي ته نه ڏانء ايندو آهي نه. جيڪو به اچي ڀلي ٿورڙو ننڍڙو ذرڙو ئي اچي پر ظاهر آهي ٻچڙن جي لاء ته ڪجهه نه ڪجهه ماء جهونگاريندي آهي نه. مان به ٻڌايان. ها نه. ڀينر جو سپلاند ڀلي مومل ماڻي سرتيون جو سپلاند ڀلي مومل ماڻي او ڇو ٿا ڪيو سياويل ڀلي ملي ڀل سان سويل ڇو ٿا ڪيو سي ويل ملي سورٺ سان سويل ڀينر جو سپنا. هاڻي مون کي راشد حسين جو سهرو اهڙو ٻڌاء. بلڪل زبردست ۽ الله ڪندو انشاء الله اهو خوشي جو ڏينهن ايندو تڏهن توهان سچ ڪندو. ۽ اسان جو ماشاءالله هڪڙو ٻيو گهوٽ مون کي نظر اچي پيو جميل مگسي الله ماشاءالله ماشاءالله توهان جا به خير سان ڏينهن ٻڌا آهن الله پاڪ توهان جي امڙ کي توهان جي ڀينرن کي هزارين خوشيون ڏيکاريندو ۽ خير سان توهان گهوٽ راجا ٿي پيارا پيا لڳو ڪال آهي ڪنهن مٺڙي پياري ڀيڻ جي هلو السلام عليڪم. وعليڪم السلام ڇا حال آ آپا نسرين. بلڪل ٺيڪ ٺاڪ شهداد ڪوٽ کان منهنجي مٺڙي ڀيڻ حنا پئي ڳالهائي حنا ڪيئن آهيو توهان؟ ڪيئن آهيو؟ بلڪل ٺيڪ ٺاڪ منهنجي حنا کي طبيعت صحيح اٿو؟ الله جو شڪر آهي الله جو شڪر آهي توهان ماشاءالله پروگرام ڏاڍو سٺو ٿو هلي توهان جو اڳوڻي توهان سيرو پيا چئو مان ڪال ڪئي مان هولڊ تي مان ادا کي چيو مان ٻيهر فون ڪيان ٿي. ها نه جيڏي مهل جيڪڏهن ڪال نٿي لڳي ته ڪوشش ڪندا رهندا ڪيو ڇو جو اسان کي. آپا هڪ توهان جو شو مشهور ٿيو آهي هڪ سنڌ ٽي وي وارن تي ڪال ڪندا آهيون ٻيو ائين ڪنهن ڏي به نه ڪندا آهيون سنڌ ٽي وي جو مارننگ شو هلندو آهي. ها مارننگ شو انهن جو هلندو آهي بلڪل بلڪل اها توهان جي هڪڙي محبت آهي ۽ ها توهان سان به دل لڳي وئي آهي نه توهان ڏي به ڪال ڪئي سي نه. ۽ اها هميشه هميشه اسان جي ڏينهن قيامت تائين دل هوندي پر جي آپا جي جڏهن محبت ۾ هڪ ٻڌرايو منهنجي ڀائرن جي شادي آهي آپا سڪينه کي به سلام. وعليڪم السلام وعليڪم السلام. توهان سان به جوڙ ۾ سٺي ٿي لڳي آپا شبيرا سان به سٺي ٿي لڳي. بلڪل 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 جٿي ڀينرن جو پيار هوندو آهي نه جٿي ڪٿي سٺيون لڳنديون آهن هڪڙي انسان جي زبان سٺي آهي توهان ڇا ٻڌائيندو توهان به ته ٻڌايو. اي لائين هيڏانهن هوڏانهن ٿي وئي حنا ياد ڪري پوء وري ضرور ڪال ڪجو وري ٻڌائجو ڀائرن جي خوشي آهي پر هاڻي اسان وٽ جيڪا مهمان آئي آهي مهمان ڇا ان جو پنهنجو گهر آهي ۽ گوري ۽ گوري مان ويهڻ نه ڏيندس ۽ هو ڏسڻ وارا به ڏسو پيا مان ڏسان پئي ته زوهيب حسن جي امڙ ۽ ڀيڻ اڇا هيڏانهن گوري کي چوان بلڪل ادي مان چوان ٿي توهان جو حڪم اسان جي اکين تي اچو گوري توهان هاڻي ڇا ٻڌائيندو. منهنجي خيال ۾ گوري هاڻي چئي ٿي ته مان لائيو ٻڌائيندس. ٺيڪ آ توهان لائيو لائيو بعد ۾ سنڌي سنا دي سنڌي سنا دي ها ها سنائي. زبردست زبردست گوري بهت هي اڇا ۽ حقيقت به اها ئي آهي ته هي جوڙ رب ٺاهي ٿو ۽ الله الله پاڪ ئي خوش ٿئي ٿو ڪنهن کي خوش ڏسي اسان ماڻهن کي الائي ڇا ٿيو آهي ڪال آهي ڪنهن مٺڙي پياري ڀيڻ جي هلو اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير ٿي ڳالهائي منهنجي ڀيڻ؟ آپا مان نازيه ٿي ڳالهايان شڪارپور کان. نازيه شڪارپور کان نازيه ڪيئن آهيو توهان؟ الله جا ڪرم توهان ٻڌايو توهان ڪيئن آهيو؟ بلڪل ٺيڪ ٺاڪ الله جو شڪر آهي ۽ پروگرام ڪيئن ٿو لڳي منهنجي نازيه کي؟ تمام بهترين توهان جو پروگرام آ سنڌين کي مطلب اهو هڪ سنڌين جي هڪ سٺي ڳالهه ته توهان جو پروگرام تمام بهترين ٿو وڃي. ها بلڪل ۽ ظاهر آهي اهو توهان جي لاء پروگرام آهي ۽ منهنجي نازيه به جڏهن اهو پروگرام ڏسندي هوندي ۽ ٻڌندي هوندي جي جي آپا ضرور ڏسندي آهيان پر ڪجهه هاڻي اسان شفٽنگ ٻئي هنڌ ڪئي آهي ته ان وجه سان ٿورو هيڏي هوڏي مطلب ٽائمنگ ٿي وئي آهي ته گهٽ ٿا ڏسون نه ته ماشاء الله مان وڏي فين آهيان توهان جي پروگرام نه نه بلڪل توهان هر هفتي سومر اڱاري تي اسين توهان سان گڏ آهيون ۽ 4 کان وٺي ڇهين بجي تائين اهو ضرور ڏسندا ڪيو ڇو جو اسان کي به توهان جي ڪال جو هي انتظار هوندو آهي. جي آپا ڏاڍي خوشي ٿي ٿئي توهان سان ڳالهائيندي ڏاڍي ايڪسائيٽيڊ ٿي ٿيان thank you آپا توهان ڀلا اسان ڪا فرمائش ڪيون پوري ڪندو. آپا مان ڳائيندي نه آهيان. ايڏو مٺڙو آواز ۽ ان کي توهان ائين لڪائي رکيو آ ائين نه ڪيو. اڇا. ها ڪجهه ٿورو الله جي ڏني مان ڪنهن کي ڳائڻ نه ايندو آ سڀنين کي ۽ ٻي ڳالهه ته اسين پنهنجا پاڻ ۾ آهيون ٻيو ڪو ٿوري آ ڪير ٻڌندو تنهن ڪري ٿورو ٻڌائي ڇڏيو. ٺيڪ آ. ها بسم الله. اها حقيقت آ توسان محبت آ اها حقيقت آ توسان محبت آ ساهه سڀئي تنهنجا ماڻا مان تون ملي وڃ مون کي ايڏو نصيب مان ڪاڏانهن آڻيان thank you. واه زبردست ۽ مان هاڻي توهان کي چوندس نازيه پليز ۽ ٻئي ڏينهن اسان کي توهان ڪال ڪندا ڪيو يا هر هفتي ڪال ڪندا ڪيو اهو مٺڙو آواز ضرور ٻڌائيندا ڪيو ۽ ياد ڪندا ڪيو انهي خوشيء ۾ وٺان ٿي ٿوري دير جي لاء بريڪ ويس آيس ساڳي ڳالهه چوندس ته نازيه اڃا به ويجهو ڇو جو ادي سڪينه جا سهرا ۽ منهنجي ڀيڻ گوري جا گيت اڃا به توهان کي ٻڌڻا آهن. بسم الله الرحمٰن الرحيم سهڻو پروگرام پيارو پروگرام سرتيون ۽ سينگار ان سان گڏ آئون اوهان جي پنهنجي نسرين ناز اوهان جي خدمت ۾ حاضر آهيان ڪهڙو حال آ ٺيڪ آهيو طبيعت خوش آ ۽ اڄ ڏاڍي خوشي پئي ٿئي ته منهنجون سرتيون جي ڪل خبر پئجي وئي هلي ته 4 کان وٺي ڇهين تائين پروگرام اسٽارٽ ٿيندو ته منهنجون سرتيون ڪم ڪار لاهي ۽ اچي پنهنجي ٽي وي جي اڳيان ويهي رهيون آهن ته اسين پنهنجي ٻچڙن جا سهرا ٻڌون. مزيدار ڳالهه اها آهي ته اڳي ڏاڍي محبت هوندي هئي. اسان ننڍا هوندا هئاسين ته ڪير جيڪڏهن ناراض به ٿيندو هو ته سڀ پر پورو خاندان اوڙو پاڙو پريشان ٿي ويندو هو ته انهن جو پرچاء ڪيئن ڪجي. ٻار جيڪي هوندا هئا ڏينهن ۾ ڀاء ڀيڻ 10 دفعا وڙهندا هئا پرچندا هيا پر هاڻي وڏو فرق پئجي ويو آهي. هاڻي ته پاڻ ماڻهو خوش ٿا ٿين ته هڪ ٻئي سان وڙهيل هجن ناراضگي هجي مجال جو ڪير ڪنهن کي پرچائڻ جي لاء ڪوشش به ڪري. ائين الائي ڇو ٿي ويو آهي ۽ محبتون ختم ٿي ويون آهن. مان ڏسان پئي ته جيڪا محبت ٻار ڄمي ٿو ته اوڏي مهل ان کي رشتن جي خبر پئي ٿي ته هي منهنجي ماء آهي، ڀاء آهي، پيء آهي، چاچو، مامو جيڪي به رشتا آهن ٻار جي ڄمڻ تائين خبر پئي ٿي. جي هو وڏو ٿيندو وڃي ٿو ٿيندو وڃي ٿو ته پوء انهن جي سڃاڻپ ختم ٿيندي ٿي وڃي پر ائين منهنجي خيال ۾ نه ڪرڻ کپي پر ڳالهه اڌ ۾ منهنجي رهجي وئي ڇو جو ڪال پئي آئي ۽ ڪال ضرور مان جهٽي وٺان نه ته منهنجي ڀيڻن کي شڪايت هوندي آهي ته اسان جي ڪال ڇو نٿا اٽينڊ ڪريو تنهن ڪري هلو اسلام عليڪم. وعليڪم السلام ادي. ڪهڙو حال آهي منهنجي مٺڙي ڀيڻ جو ڪير پئي ڳالهائي ۽ ڪٿان پئي ڳالهائي؟ مان ادي جيڪب آباد کان ٿي ڳالهايان شمشاد منجي منهنجي پٽ جي شادي آ مان چيو منهنجو سٺو سهرو ٻڌايو. توهان کي کوڙ ساريون ادي شمشاد مبارڪون هجن الله پاڪ توهان کي ٻچڙي جون خوشيون ڏيکاريندو الله ڪندو پٽن وارو ٿيندو ست پٽ ڄمندس ۽ ان جون خوشيون به توهان ڏسندو بلڪل مان ان جو سهرو ضرور چورائيندس. آمين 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 آپا ڏاڍا پيارا ٿي ويا آهيو ڏاڍا پيارا ٿا لڳو. الله پاڪ توهان کي سلامت رکي مون کي صرف توهان جون محبتون کپن توهان اهڙو مٺو ڳالهائيندا آهيو محبت ڏيندا آهيو ته ڏينهون ڏينهن منهنجي دل باغ بهار ٿيندي ٿي وڃي. ادي شمشاد ظاهر آهي ٻچڙي کي جڏهن ماڻهو ڏسي ٿو ۽ ايڏي وڏي خوشي گهر ۾ ٿئي ٿي جڏهن کان وٺي خير سان ڏينهن ٻڌجن ٿا ته ماء جي خوشي جي هڪڙي انتها هوندي آهي ته منهنجي ڀيڻ شمشاد ٻچڙي کي ڏسي ظاهر آهي ڪجهه نه ڪجهه ته جهونگاريندي هوندي. ها بلڪل بلڪل جهونگاريون ٿا ادي. ڇا ڳائيندا آهيو ادي؟ پر مان ٻڌائيندم نه مان توهان سڀنين جو ٻڌڻ چاهيندم توهان پڦين جو ماسين جو. هي سڄو پروگرام ادي شمشاد توهان جو آهي توهان جي ٻچڙي جو آهي منهنجون ادي سڪينه واريون ته کوڙ سهرا ٻڌائينديون پر ڪجهه توهان به ته ٻڌايو نه ادي. ۽ لائين هيڏانهن هوڏانهن ٿي وئي هلي انهي کان سواء مان ڏسان پئي ته حيدرآباد کان نينا نينا آهي سميه آهي شينيلا آهي قاسم آباد حيدرآباد کان اسان جي پروگرام کي ڏسي رهيون آهن توهان جا لک ٿورا آها ڪوشش ڪيو ڪوشش ڪيو ڪال لڳي ويندي هلي پاڻ ڳالهائينداسين ۽ مون کي خبر آهي توهان جون فرمائشون ڪيتريون آهن ڪهڙيون آهن سٺيون سٺيون ڇو جو ادي سڪينه کي توهان هميشه ٻڌندا پيا اچو ۽ اڄ به توهان ٻڌندو ته مون سان گڏ جي تعارف نه ڪرايم سچي تعارف ڪرائڻ جي ضرورت ئي ناهي منهنجي شاهده کي ته توهان سڃاڻي ورتو منهنجي شاهده آهي ادي بختاور آهي ادي نازيه آهي منهنجي ڀيڻ رضيه ۽ منهنجي لکان دا مٽ هڪ رانجها ادي سڪينه ۽ هيڏانهن ويٺو آهي دلبر دلبر جانيا دلبر ويٺو آهي ادا نياز ويٺو آهي نياز نالو ڏاڍو مٺو هوندو آهي پيارو هوندو آهي نياز نوڙت ۽ واقعي به ان نالي ۾ جيڪو آهي سو نياز نوڙت تمام گهڻي آهي الله سائين سلامت رکي ۽ منهنجي خيال ۾ هاڻي ڇو نه جلدي جلدي پروگرام جي شروعات ڪيان ها هڪڙي مزيدار ڳالهه توهان کي ٻڌايان ته اسان جي پروگرام ۾ خوبصورت سنگر به آهي ڇو جو زوهيب حسن زرداري جي شادي جو منڊل متل آهي ۽ اسان وٽ فنڪار نه اچن چوڻ بنا به هتي الائي ڪيترا فنڪار اچجن ٿا ۽ جيڪي زوهيب حسن زرداري جا گيت ٿا ڳائين ته هاڻي شروعات ڪندس ادي سڪينه کان ادي سڪينه بسم الله. بلڪل ادي زوهيب حسن زوهيب علي زوهيب حسن زرداري ۽ هن جي خوشي آ ان جو ماشاءالله بلڪل شادي آ ۽ جيڪي به اسان جا جي ادي شمشاد ٻڌايو جيئن اسان جون ٻيون ڀينريون آهن انهي آس اميد تي آهن ته ادي سڪينه اسان جي ٻچڙن جا سهرا چوندي ته آئون اهو چوندس ته ڪنهن به ڀيڻ کي ناراض نه ٿيڻ کپي جيڪي به سهرا آهن اهي سڀ توهان جي پنهنجي ٻچڙن جي نالي تي ئي آهن. ۽ زويب حسن تي مولا جي ڇانو هجي الله جي ڇانو هجي. ۽ هو ڏسو پيا قاسم آباد کان نينا جنيد جيڪا بار بار اشارا پئي ڪري ته مون جيڪو ادي سڪينه کي چيو آهي اهو ئي چوي نينا بلڪل ادي سمجهي وئي آهي ۽ اهو ئي چوندي. او مولا ميرا ڀي گهر هووي اتي علما the ڇان هووي مولا ميرا ڀي گهر هووي اتي علما the ڇان هووي ميري دروازي پي لکيا ميري دروازي پي لکيا او پنجا ٻاران دا نا هووي مولا ميرا ڀي گهر هووي اتي علما the ڇان هووي مولا ميرا ڀي گهر هووي. ਜਾਵਾਂਗਾ ਖੁਆਵਾਂ ਮੈਂ ਜਿੱਥੇ ਨਗਰ ਖੁਆਵਾਂ ਮੈਂ ਜਿੱਥੇ ਨਗਰ ਕੋਈ ਏਸੀ ਬਿਠਾ ਹੋਵੇ ਮੌਲਾ ਮੇਰਾ ਬੇਘਰ ਹੋਵੇ ਉਤੇ ਅਲਮਾ ਤੇ ਛਾਂ ਹੋਵੇ ਮੌਲਾ ਮੇਰਾ ਬੇਘਰ ਹੋਵੇ ਉਤੇ ਅਲਮਾ ਤੇ ਛਾਂ ਹੋਵੇ। ਜ਼ਹੂਰੇ ਮੁਰਤਜ਼ਾ ਤੇਰਾ ਰਜਬ ਨੂੰ ਮੈਂ ਮਨਾਵਾਂਗਾ ਮਾਹੇ ਸ਼ੋਭਾ ਵਿੱਚ ਹਰ ਸਾਲ ਸਾਰਾ ਘਰ ਸਜਾਵਾਂਗਾ ਆਵੇ ਨੌਰੋਜ਼ ਖੁਸ਼ੀਆਂ ਦਾ ਆਵੇ ਨੌਰੋਜ਼ ਖੁਸ਼ੀਆਂ ਦਾ ਮੇਰੇ ਘਰ ਵਿੱਚ ਸਮਾ ਹੋਵੇ ਮੌਲਾ ਮੇਰਾ ਵੀ ਘਰ ਹੋਵੇ ਉਤੇ ਅਲਮਾ ਦੀ ਛਾਂ ਹੋਵੇ ਓ ਮੌਲਾ ਮੇਰਾ ਵੀ ਘਰ ਹੋਵੇ ਉਤੇ ਅਲਮਾ ਦੀ ਛਾਂ ਹੋਵੇ। ਵਿਸੂ ਅੱਖੀਆਂ ਦਾ ਹੋ ਜਾਵੇ ਅਲਮ ਦੀ ਦੀਦ ਜਦ ਹੋਵੇ ਕਿਸੀ ਮੌਲਾਈ ਮੋਮਿਨ ਦੀ ਦੁਆ ਕੋਈ ਨਾ ਰੱਦ ਹੋਵੇ ਸੁੱਖਾਂ ਦਾ ਚੰਨ ਰਵੇ ਚੜਿਆ ਸੁੱਖਾਂ ਦਾ ਚੰਨ ਰਵੇ ਚੜਿਆ ਦੁੱਖਾਂ ਹਰਗਿਜ਼ ਪਰਾਂ ਹੋਵੇ ਮੌਲਾ ਮੇਰਾ ਬੇਘਰ ਹੋਵੇ ਉਤੇ ਅਲਮਾ ਦੀ ਛਾਂ ਹੋਵੇ ਮੌਲਾ ਮੇਰਾ ਬੇਘਰ ਹੋਵੇ ਉਤੇ ਅਲਮਾ ਦੀ ਛਾਂ ਹੋਵੇ। ਓ ਮੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ पे ਲਿਖਿਆ ਮੇਰੇ ਦਰਵਾਜ਼ੇ पे ਲਿਖਿਆ ਪੰਜਾ 12 ਦਾ ਨਾ ਹੋਵੇ ਮੌਲਾ ਮੇਰਾ ਬੇਘਰ ਹੋਵੇ ਉਤੇ ਅਲਮਾ ਛਾਂ ਹੋਵੇ ਓ ਮੌਲਾ ਮੇਰਾ ਬੇਘਰ ਹੋਵੇ ਉਤੇ ਅਲਮਾ ਦੀ ਛਾਂ ਹੋਵੇ। माशाअल्लाह केॾी तारीफ़ कजे केॾी तारीफ़ कजे दिलि चए थी त हर वक़्तु इहे मौला जा क़सीदा ॿुधंदा रहिजनि। काल्ह हिकु मिठड़ी प्यारी सुहिणी मुंहिंजी प्यारी गुॾड़ी भेण जी। हलो अस्सलाम वालेकुम। हेलो अस्सलाम वालेकुम आपा। वालेकुम अस्सलाम। केरु थी ॻाल्हाए मुंहिंजी भेण? आपा मां जैकाबाद खां थी ॻाल्हायां शमशाद मंजी मुंहिंजे पुट जी शादी आहे। आ भेण बिल्कुलु असां थोरी देरि अॻु में ॻाल्हायो हुओसीं। मुंहिंजे पुट जो नालो आहे सरदार खान। सरदार खान बिल्कुलु बिल्कुलु अदी अॼु सरदार खान जो बि नालो खणी खणिजो ऐं बिल्कुलु सरदार खान मंगी। सरदार खान मंगी बिल्कुलु सरदार जो नालो खणंदासीं ऐं ज़रूरु सहरो चवराईंदासीं। ऐं जेकॾहिं तव्हां ॿुधाए छॾियो सवेरे तव्हांजी लाइन हेॾां होॾां थी वई जेकॾहिं तव्हां ॿुधाए छॾियो त महिरबानी। वरी बि लाइन हेॾां होॾां थी वई ऐं अदी ज़ुहैब हसन ज़रदारी ॾिसो वेठो आहे चए थो बाक़ी अची पहुतो आहियां ख़ुशी जी इंतिहा न आहे ख़ुशी जी इंतिहा न। तुंहिंजी उते लहे जाते अतर जो तेल भरे ॼण ज़ुहैब तुंहिंजी उते लहे जाते अतर जो तेल भरे अतर जो तेल भरे ज़ुहैब बि जीवे सकरे अतर जो तेल ज़ुहैब बि जीवे सकरे ओ ॼण ज़ुहैब तुंहिंजी उते लहे जाते अतर जो तेल भरे ओ ॼण ज़ुहैब तुंहिंजी उते लहे जाते अतर जो तेल भरे। لاڏل the, او سهري لاڏل the, سونا سهرا سهري جوڙ بنايو، سهري لاڏل the, سونا سهرا سهري جوڙ بنايو، او ڄڃ زويب تنهنجي اتي لهي، جاتي عطر جو تيل ڀري، او ڄڃ زويب تنهنجي اتي لهي، جاتي عطر جو تيل ڀري، اڙي عطر جو تيل ڀري، زويب ويجي ويس ڪري، عطر جو تيل ڀري، بچڙو ويجي ويس ڪري، او ڄڃ زويب تنهنجي اتي لهي، جاتي عطر جو تيل ڀري، او ڄڃ زويب تنهنجي اتي لهي، جاتي عطر جو تيل ڀري. او هٿ لاڏل the سونا گانا، مينديء جوڙ بنايو، او هٿ لاڏل the سونا گانا، مينديء جوڙ بنايو، او ڄڃ زويب تنهنجي اتي لهي، جاتي عطر جو تيل ڀري، او ڄڃ بچڙا تنهنجي اتي لهي، جاتي عطر جو تيل ڀري، عطر جو تيل ڀري، بچڙو ويجي ويس ڪري، عطر جو تيل ڀري، او زويب ويجي لاو لهي، او ڄڃ زويب تنهنجي اتي لهي، جاتي عطر جو تيل ڀري، او ڄڃ بچڙا تنهنجي اتي لهي، جاتي عطر جو تيل ڀري. اوي اکيان بچڙي جا برن مشالي، ڪجل جوڙ بنايو، اکيان زويب جا برن مشالي، ڪجل جوڙ بنايو، او ڄڃ زويب تنهنجي اتي لهي، جاتي عطر جو تيل ڀري، او ڄڃ بچڙا تنهنجي اتي لهي، جاتي عطر جو تيل ڀري، اڙي عطر جو تيل ڀري، زويب ويجي ويس ڪري، عطر جو تيل، او زويب ويجي لاو لهي، او ڄڃ زويب تنهنجي اتي لهي، جاتي عطر جو تيل ڀري، او ڄڃ زويب تنهنجي اتي لهي، جاتي عطر جو تيل ڀري. ماشاءالله ادي سڪينه، توهان عطر جي ڳالهه ٿا ڪيو ته سڄي شهر کي، سڄي ڳوٺ کي، گهٽي گهٽي ۾ عطر ڇٽڪاريو ويو آهي ۽ خاص طور تي دبئي مان گهرايل. ڀلي دبئي مان پوء اهو گهرايل. دبئي جو عطر اسان کي به ڇٽڪاريو. ضرور ملندو، ضرور ملندو، پر پهرين ڪال کي ڏسون ته ڪهڙي مٺڙي ڀيڻ جي ڪال آهي. هيلو اسلام عليڪم. هيلو السلام عليڪم. وعليڪم السلام، مٺڙو مٺڙو پيارو آواز، منهنجي ڪير ڀيڻ ٿي ڳالهائي؟ ناديه شڪارپور کان. ناديه شڪارپور کان، اهو ئي چوان ٿي نه، کٽڙو مٺڙو مٺڙو آواز آ، جيڪي هي کٽا مٺا آچار کائينديون آهن انهن جو آواز ائين هوندو آ. منهنجي ناديه ڪيئن آهيو، پروگرام ڪيئن ٿو لڳي؟ توهان جو پروگرام ڏاڍو سٺو آهي. مهرباني، لک ٿورا. ۽ ڪا فرمائش؟ جي جي راڻي ناديه ڳالهه. اسان کي هڪڙو سهرو ٻڌائجو، منهنجي ڀاڻيجي جو طهر آ ۽ منهنجي. ماسات جو به طهر آ ٻيو ڀائٽي جو به. اڇا ان جي ڀائٽي جو به ڳالهائيندس پر پهرين ڳالهه اها ته ڏسو ٽي وي جو آواز صفا وڌيل آهي ۽ پاڻ صحيح نٿا ٻڌي سگهون هڪ ٻئي جو ڳالهائڻ تنهن ڪري واليوم گهٽ ڪندا ڪيو مان جيڪي به ڏسڻ واريون ڀينرون آهن انهن کي اهو ئي چوندس ته ڪال ڪندا ڪيو ته ٽي وي جو واليوم صفا گهٽ ڪندا ڪيو ته پوء هڪ ٻئي سان ڳالهائي سگهنداسين ۽ هاڻي منهنجي ناديا کي چوندس ته ناديا تون به ته ڀائٽي جي لاء ڪجهه نه ڪجهه ڳائيندي هوندينء نه ماسات لاء ته ڪجهه ٻڌايو. نه مون کي ڳائڻ نه ايندو آهي نه مون کي آواز منهنجو صحيح ناهي. ايڏو مٺو آواز آ پيارو آواز آ ڪجهه به ٻڌايو ضروري ٿوري آ پنهنجا پاڻ ۾ آهيون ڪير کلندو. ته ٻڌايو. پهريان منهنجي ننڍڙي ڀائٽي سان ڳالهايو بس. ڏيوس ڀلا ڏيوس. ڳالهاء. هلو. اسلام عليڪم منهنجي راڻي ڪهڙو حال آ منهنجي گڏڙيء جو. هلو امي کي چئو ڪجهه ٻڌائي. لائين به ڊسڪنيڪٽ ٿي وئي هلي هيڏا هوڏا ٿي وئي هلي ۽ مان چوان پئي ته ادين کي ته هميشه جيڪي به جڏهن به ڪال ڪندا ڪيو ته اسان کي توهان جي ڪال جو انتظار هوندو آهي پر الائجي ڇو توهان واليوم وڌائي ٿا ڇڏيو ائين نه ڪندا ڪيو ۽ پر توهان کي خبر آهي ته اسان وٽ مهمان مهمانن جو نالو مان هاڻي سنگر جو نالو بلڪل به نه ٻڌائيندس بس پهچڻ واري آهي، تنهن ڪري مان هن جي کاڌي پيتي جو انتظام ته ڪري اچان نه. اچڻ شرط پاڻي، چانهه جو بندوبست ڪرڻو نه، تنهن جي ڪري وٺان ٿي ٿوري دير جي لاء بريڪ. ويس آيس پر ساڳي ڳالهه چوندس، ها ها ادي سڪينه جي سهرن جي لاء مون کي خبر آهي توهان ويٺا آهيو ته ويٺا ئي هجو، اڄ زوهيب حسن زرداري جا سهرا ئي سهرا آهن. Welcome back موٽي آيس جلدي جلدي موٽي آيس ڇو جو هڪڙي سهڻي ڀيڻ منهنجي مائزه جي گلشن حديد کان ڪال پئي اچي ۽ وري واپس پئي ٽرن ڪري مون چيو نه وڃ نه وڃ جلدي مان جهٽي ورتي آهي هلو السلام عليڪم مائزه. وعليڪم السلام ڪيئن آهيو آپا. بلڪل ٺيڪ ٺاڪ توهان ڪيئن آهيو گهر ۾ سڀ خيريت آ. جي جي سڀ خوش آهن. منهنجي راڻي سچ سچ ٻڌائجان پروگرام ڪيئن ٿو لڳي. مون کي الاهي خوشي پئي ٿئي توهان سان ڳالهائي ڪري. ۽ اسان سڀنين کي خوشي ٿي ٿئي ته اهڙو مٺڙو پيارو آواز مائزه جو ٻڌو آهي ۽ مائزه ڪجهه دير انتظار به ڪيو آهي ته مائزه پروگرام ڪيئن ٿو لڳي. مون کي تمام گهڻو سٺو پيو لڳي آپا اڄ مان توهان کي سهرو ٻڌائيندس پنهنجي ڌيء جي لاء جيڪا نو مهينن جي آ. ماشاءالله الله پاڪ وڏي زندگي ڪندس پروردگار نصيب سٺو ڪندس ۽ ضرور سهرو ٻڌايو. مان اڄ سهرو اهو ٿي ٻڌايان. هٿڙن تي ميندي پيرن ۾ پايل ٻانهن ۾ چوڙيون پائي آئي آ. هٿڙن تي ميندي پيرن ۾ پايل ٻانهن ۾ چوڙيون پائي آئي آ. آپا بس ايترو ٿو اچي. هائي هائي وري آئون ٻڌائيندس ته دل ٿي چئي ويهي ڏسجيس پيو انهي گڏڙيء کي. آپا اڄ توهان مون کي منهنجو پٽ جيڪو ٻن سالن جو آهي ۽ مريم جي لاء مون کي سهرو ٻڌرائجو مان انتظار ڪندم ٻڌندم ويهي توهان کي. چلو ضرور ضرور جيڪڏهن هن پروگرام ۾ ادين کان نالو هيڏا ڇو جو هي پروگرام جيڪو آهي زوهيب حسن زرداري جي نالي تي ئي سهرا پيا چئون باقي ٻئي پروگرام ۾ انشاء الله واعدو آهي ته بلڪل مريم جي لاء ۽ ٻچڙي جي لاء ضرور سهرو ٻڌرائينداسين ۽ منهنجي طرفان اسان جي سڄي ست طرفان ننڍڙي گڏڙي کي ۽ ٻچڙي کي پيار ڪجو. ٺيڪ آ مائزه الله پاڪ توهان کي سلامت رکي ڏاڍي خوشي ٿي جو توهان اسان کي سهرو به ٻڌايو اهڙيون ڀيڻيون هجن نه ۽ جي سويري مان ڳالهه ڪئي ته اسان وٽ خوبصورت پيارو آواز سهڻو انداز ڇا تنهنجو ڳالهائڻ آ ۽ جڏهن ڪي سٺا سٺيون شخصيتون هونديون آهن انهن جو اسان کي انتظار هوندو آهي چوندا آهن ته ڪي دنيا ۾ اهڙا سٺا ماڻهو هوندا آهن جنهن جو ڏاڍو دل سان ماڻهو انتظار ڪندو آهي ۽ اڄ اسان وٽ اها شخصيت آئي آهي ته بخدا اسان ان جو دل سان انتظار ڪندا آهيون اسان ته ڇا پر توهان به جي نالو ٻڌائڻ ۾ دير نه ڪيان نه ڪيان نه ڪيان جي گوري عباس ڇا ته ان جا گيت آهن السلام عليڪم گوري ڪيئن آهي منهنجي گوري جي مين ٺيڪ آپ سنائي ماشاءالله جهڙو گوري نالو اٿو الله پاڪ حسن به اوڙو ڏنو اٿو رنگ روپ به اهو ئي اٿو اهي نالي جو اثر پيو آهي ڇا؟ हो सकता है नाम का भी असर होता है नाम का असर होता है ना तो काफी लोगों पे नाम का असर होता है और हमारे पास कोई आता है ना गोरी तो हम लोग को पता चले कि ये खूबसूरत आवाज़ है और देखने वाले भी कहते कि इसको ज़्यादा बातें नहीं करो बिठाओ नहीं जल्दी से बोलो हमें कुछ सुनाए। जी जी बिल्कुल। तो माशाल्लाह वो देखो शादी लगी हुई है हमारे ज़ुहैब हसन ज़रदारी की, लोग खुशियाँ मना रहे हैं और इस इंतज़ार में हैं कि आज गोरी हमें क्या सुना रही है। आज मैं ऐसे ही म्यूजिकल सॉन्ग सुनाऊंगी उर्दू। माशाल्लाह, आ जाए। ज़बरदस्त ज़बरदस्त माशाल्लाह, बहुत अच्छा। और वो देखें अब्बास भाई भी बैठे हुए हैं। जी जी, कितना खुश हो रहे हैं, कितना खुश हो रहे हैं कि उनके लिए ही प्यार है। और इसके अलावा मैं आपको बताऊं कि हमारा भी आपसे प्यार है, और वो प्यार है जो कभी ना ख़त्म होने वाला। बिल्कुल, आपका प्यार ही हम यहाँ जाते हैं। बिल्कुल बैठे और बहुत सारी बातें अभी आपके साथ होंगी। Thank you so much. ऐं हाणे मां वरी उर्दू पई ॻाल्हायां। काल आहे की मिठड़ी प्यारी सोणी भेण चलो अस्सलाम वालेकुम। ओए होए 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 होए, टीवी जो वॉल्यूम केॾो न वधियल आहे, मां छा ॻाल्हाईंदुसि तव्हां। हेलो अस्सलाम वालेकुम। लाइन बि हेॾां होॾां थी वई हली। ऐं बिल्कुल बिल्कुल अदी कुबरा असांजी प्यारी भेण आहे, उनजी तबियत ख़राबु आहे। मां जेके बि ॾिसण वारा आहिनि त उन्हनि खे चवंदुसि त अदी जी सिहत याबी जे लाइ दुआ कयो, परवरदिगार वॾी ज़िंदगी ॾींदुसि। हाणे मुंहिंजी अदी सकीना। जी जी अदी, असां शोएब हसन जो, ज़ोहेब हसन, बिल्कुल ज़ोहेब हसन। ॾिसो हाणे अॼु त उथे ई नथो, चए थो मां हिते वेठो आहियां, मिठाई जा मां वेठो हूंदुसि जेसि ताईं मूंखे मनी न मिलंदी। अदी सहरा ॿुधाए। हलियो वा कार में, तुंहिंजो सोरो बीठो आहे इंतज़ार में। ज़ोहेब हलियो वा कार में, तुंहिंजो सोरो बीठो आहे इंतज़ार। सस सदोरिया तोला से जविछाई, सस सदोरिया तोला से जविछा। ओ सालिया सनेड़िया दावण डाए, सालिया सनेड़िया दावण। ओ ज़ोहेब हलियो वा कार में, तुंहिंजो सोरो बीठो आहे इंतज़ार। ओ ज़ोहेब हलियो वा कार में, तुंहिंजो सोरो बीठो आहे इंतज़ार में। ओ हारे ज़ोहेब जो मालाड़ो घुराया, हारे ज़ोहेब जो मालाड़ो घुराया। ओ लाड़ो घुराया बहरों घुराया, लाड़ो घुराया बहरों। ओ ज़ोहेब हलियो वा कार में, तुंहिंजो सोरो बीठो आहे इंतज़ार में। ज़ोहेब हलियो वा कार में, तुंहिंजो सोरो बीठो आहे इंतज़ार। ओ सस सदोरिया तोला से जविचा, सस सदोरिया तोला से जविचा। ओ सालिया सनेड़िया दावण डाए, सालिया सनेड़िया दावण। ओ ज़ोहेब हलियो वा कार में, तुंहिंजो सोरो बीठो आहे इंतज़ार में। ज़ोहेब हलियो वा कार में, तुंहिंजो सोरो बीठो आहे इंतज़ार। ओ बाही ज़ोहेब जी मालाड़ो घुरा, अरे बाही ज़ोहेब जी मालाड़ो घुरा। ओ लाड़ो घुराया बहरों घुराया, लाड़ो हणाया बहरों। ओ ज़ोहेब हलियो वा कार में, ओ तुंहिंजो सोरो बीठो आहे इंतज़ार में। ज़ोहेब हलियो वा कार में, तुंहिंजो सोरो बीठो आहे इंतज़ार। ओ सस सदोरिया तोला से जविचाई, सस सदोरिया तोला से जविचाई। ओ सालिया सनेड़िया दावण डाए, सालिया सनेड़िया दावण। ओ ज़ोहेब हलियो वा कार में, तुंहिंजो सोरो बीठो आहे इंतज़ार में। ज़ोहेब हलियो वा कार में, तुंहिंजो सोरो बीठो आहे इंतज़ार में। ओ ज़ोहेब हलियो वा कार में, तुंहिंजो सोरो बीठो आहे इंतज़ार में। माशाल्लाह। ऐं असांजो ज़ोहेब हसन जेॾी महिल ख़ैर सां पंहिंजे साहुरे जे घर वेंदो त सिर्फ़ सहुरो न, चाचा मामा ऐं ख़ासि तौर ते ससु। ساليون ڏاڍيون بيچين، ساليون ته شرارت جي لاء بيچين هونديون آهن ته جي اچي ڏانوڻ ٻڌونس، جوتو لڪايونس ۽ کير جيڪو پئسا وٺونس، انهي جي لاء ساليون انتظار ۾ هونديون آهن. پر ٻئي پاسي پنهنجي ڀيڻ جي وڇوڙي جو به هڪڙو ڏک هوندو آهي. پر الله سائين سٺا نصيب ڪندو، نصيبن واري راڻي آهي ۽ ڀلو ڀاڳ ٿيندو زوهيب حسن زرداريء جو ۽ گڏ منهنجي راڻيء جو به، جنهن گهر ۾ ويندي الله ڪندو اتي سدائين خوشيون ئي خوشيون هونديون. ڪال آهي ڪي مٺڙي پياري سهڻي ڀيڻ جي. هلو اسلام عليڪم. هلو. هيلو السلام عليڪم. وعليڪم السلام پيارو سنهڙو سنهڙو آواز ڪير ٿي ڳالهائي منهنجي ڀيڻ. باجي آئون تنهنجي ڀائي کان ڪال ڪري رهي آهيان ميمل سان خاص ڪيلي توهان توهان ڪهڙا حال آهن توهان جو پروگرام تمام زبردست اي ون هلي رهيو آهي ۽ ماشاءالله توهان ته زبردست ڪيوٽ لڳو پيا ماشاءالله اي ون. لک ٿورا منهنجي سعديه جا الله پاڪ توهان کي سلامت رکي خوش هجو آباد هجو ۽ پروگرام توهان کي وڻي ٿو ۽ پر ادي ادي جيڪي ڳائڻ واريون آهن انهن کي منهنجي طرف کان سلام چئجو ۽ انهن کي چئجو مون کي وي وي آء پي گيت ٻڌايو شارين علي جي نالي سان ۽ ان جي ننڍڙي خوشي اسين ڪريون ٿا ان جي نالي سان اسان کي هڪڙو گيت ٻڌائجو شارين علي نور فاطمه جي نالي سان. نور فاطمه جي نالي سان الله ڪندو اڄ توهان جي ننڍڙي خوشي آ هڪ ڏينهن اهو ايندو تڏهن توهان وڏي وڏي خوشي ڪندو ۽ منهنجون سرتيون به توهان جي خوشي ۾ اسين سڀ توهان جي خوشي ۾ شامل ٿينداسين انشاء الله پر توهان وي آء پي چيو اسين چئون ٿا توهان وي وي آء پي ڪو اسان کي سهرو ٻڌايو. ۽ لائين هيڏانهن هوڏانهن ٿي وئي هلي. منهنجي خيال ۾ گرميون شروع ٿي ويون آهن. ادي زوهيب حسن. هو بار بار اشارا ٿو ڪري، چئي ٿو ڳالهايو به گهٽ ۽ منهنجا ئي سهرا ٻڌايو. زوهيب! ايڏي تڪڙ؟ ابا هي اسان زوهيب جي چئون ٿا. او تنهنجي شاديء ۾ شامل، تنهنجي لائن ۾ شامل، او ٿي نه سگهان پوء معاف ڪجئين هاء معاف ڪجئين او زوهيب معاف ڪجئين، تنهنجي شاديء ۾ شامل، تنهنجي لائن ۾ شامل. او ٿي نه سگهان پوء معاف ڪجئين هاء معاف ڪجئين او زويب معاف ڪجئين. غريب آيا توکي پايا هار گلن جا ٺاهي هار گلن جا ٺاهي غريب آيا توکي پايا هار گلن جا ٺاهي هار گلن جا ٺاهي او ڏئي نه سگهان پوء معاف ڪجئين هاء معاف ڪجئين او زويب معاف ڪجئين تنهنجي شاديء ۾ شامل تنهنجي لائن ۾ شامل او ٿي نه سگهان پوء معاف ڪجئين هاء معاف ڪجئين او زويب معاف ڪجئين. اڙي جسم تنهنجي تي ڳاڙهو جوڙو لال هٿن تي ميندي لال هٿن تي ميندي. قسمت جي تي ڳاڙهو جوڙو لال هٿن تي ميندي لال هٿن تي ميندي او ڏسي نه سگهان پوء معاف ڪجئين هاء معاف ڪجئين او سهڻا معاف ڪجئين شاديء ۾ شامل تنهنجي لائن ۾ شامل. او ٿي نه سگهان پوء معاف ڪجئين هاء معاف ڪجئين او زويب معاف ڪجئين. غريب آهيان توکي پايان هار گلن جا ٺاهي، هار گلن جا ٺاهي. غريب آهيان توکي پايان هار گلن جا ٺاهي، هار گلن جا ٺاهي. او ڏئي نه سگهان پوءِ معاف ڪجانءِ، هاءِ معاف ڪجانءِ، او زوئيب معاف ڪجانءِ. تنهنجي شاديءَ ۾ شامل، تنهنجي لائن ۾ شامل، او ٿي نه سگهان پوءِ معاف ڪجانءِ، معاف ڪجانءِ، او زوئيب معاف ڪجانءِ. ۽ زوهيب جي لاء ته هزارين دعائون آهن ۽ ظاهر آهي انسان جون مجبوريون ٿينديون آهن، ڪٿي ماڻهو پهچي سگهندو آهي نه پهچي سگهندو آهي، پر اڄڪلهه دعائن جي ضرورت آهي ۽ ڍير ساريون دعائون زوهيب حسن زرداري توهان لاء. تنهن ڪري وٺون ٿا ٿوري دير جي لاء بريڪ، وياسين آياسين ساڳي ڳالهه چوندس ته هتي جي هتي ئي هجو، مان گوريء کي صرف چانهه جو ڪپ پياري وٺان. Welcome back, جلدي جلدي موٽي آيس ڇو جو مان ڏسان پئي ته خيرپور ميرس ۾ به هڪڙو منڊل لڳو پيو آهي، منور علي ميمڻ ويٺو آهي، مدثر به ويٺو آهي، مزمل به ويٺو آهي ۽ ڪوشش ڪن پيا ته اسين ڪال ملايون ۽ سناور سناور ڪاٿي آ سناور به ويٺو آ ۽ توهان جا لک ٿورا توهان اسان جو پروگرام ڏسو پيا الله پاڪ توهان کي وڌائيندو پروردگار توهان کي هزارين خوشيون ڏيندو ۽ اهي سهرا ائين سمجهو ته توهان جي ئي اڱڻ تي آهن. ۽ ٽنڊي ڄام کان مان ڏسان پئي ته مائده ڏسي پئي پروگرام کي، شبانه ڏسي پئي، توهان جا لک ٿورا جو ٽائيم ڪڍي پروگرام ڏسو پيا. ۽ ادي زوهيب ڏاڍو بيچين آ، ڏاڍي جلدي لڳي پئي، چئي ٿو زوهيب چئي ٿو بس سهرا ئي سهرا، سهرا ئي سهرا زوهيب. پر ساڳي ڳالهه زوهيب چوندس ته وري ڪال اچي وئي، تنهنجي ڪري ڪال تي ته ڳالهايون نه، معنيٰ جهيڙو ٿي پوندو. هلو اسلام عليڪم. آپا مان شيزانا موري مان پئي ڳالهايان ٺيڪ آهيو آپا. بلڪل شيزانا ڪيئن آهيو توهان ٺيڪ آهيو. الله جو شڪر آ توهان جي دعائن سان ٺيڪ آهيون. پروگرام ڪيئن ٿو لڳي منهنجي شيزانا کي. ماشاءالله آپا پروگرام به پيارو پيو لڳي توهان به ڏاڍا پيارا پيا لڳو. الله توهان کي سلامت رکي خوش هجو آباد هجو ۽ توهان ڳالهائيندا آهيو منهنجون ڀينرون جيڪي به ڳالهائينديون آهن ته يقين ڪندو ته دل باغ بهار ٿي ويندي آهي ۽ اها خوشي ٿيندي آهي ته توهان ٽائيم ڪڍي اسان جو پروگرام ڏسو ٿا ۽ ان جي تعريف ٿا ڪيو پر ان تعريف سان گڏ ظاهر آهي جيڏي مهل ماڻهو سهرا ٻڌي ٿو ته ذهن ۾ پنهنجا به سهرا ايندا آهن ته مان به هي چوان ڀلا ادي سڪينه وارن ايترا سهرا چيا آهن الله جي ڏني مان ڪو هڪڙو ياد ٿيو آهي؟ آپا مان توهان جو پروگرام ڇو ڪوڙاڻا مان فرسٽ ٽائيم توهان جو ڏٺو آ مان گهٽ پروگرام ڏسندي آهيان باقي اڄ منهنجي ماسات جي شادي آ ان جي فرحان نالي سان ان ۽ منهنجي ڪنوار جيڪي آ اها ڀاڻيجي آ ۽ گهوٽ ماسات آ فرحان جي نالي سان هڪڙو لاڏو چئي وڃ چون ته ڏاڍو دل کي خوشي ٿيندي. بلڪل ۽ فرحان جي نالي سان جيڪڏهن توهان پاڻ ٿورڙو ڀلا ٻڌائي ڇڏيو ته ڪيڏي نه خوشي. مان نه چوندي آهيان بس توهان. ۽ اڄ توهان کي ته ڇڏيندا ئي ڪونه نه توهان جڏهن سڀ ڀينرون سهيليون گڏجي ويهندؤ نه ضرور توهان کي چوڻو پوندو تنهن ڪري هاڻي ئي ماڻهو ڪوشش ڪري. آپا مان نه چوندي آهيان منهنجو آواز سٺو ناهي بس توهان ئي چورائي چلو ٺيڪ آهي هي پهريون دفعو توهان اسان سان ڳالهايو آهي پهريون دفعو ئي پروگرام ڏٺو آهي پر انهي پرامس سان توهان کي ڇڏيان ٿي ته آئنده به توهان ائين ئي اسان کي ڪال ڪندا رهندؤ ۽ ضرور ڪڏهن نه ڪڏهن ضرور ڪجهه ٻڌائيندو لک ٿورا توهان جا ۽ هاڻي ادي. ادي بلڪل زوئي به ياد آ. او تنهنجي ٻانهن ۾ آ واچ ٻانهن لوڏي هلي جنهن تنهنجي ٻانهن ۾ آ واچ ٻانهن لوڏي او اڳيان ماما ايندئي ٽيم صحيح ڏسجانء تنهنجي ٻانهن ۾ آ واچ ٻانهن لوڏي هلي جنهن تنهنجي ٻانهن ۾ آ واچ ٻانهن لوڏي هلي جنهن اڳيان ماما ايندئي ٽيم صحيح ڏسجانء تنهنجي ٻانهن ۾ آ واچ ٻانهن لوڏي هلي جنهن تنهنجي ٻانهن ۾ آ واچ ٻانهن لوڏي هلي جنهن اڳيان چاچا ايندئي او ٽيم صحيح ڏسجانء تنهنجي ٻانهن ۾ آ واچ. يار تون جوڙائي ڏي او مين مڙائي ڏي منهنجي پائڻ واري مهل دل سان گهرائي ڏي يار تون جوڙائي ڏي او مين مڙائي ڏي منهنجي پائڻ واري مهل دل سان گهرائي او تنهنجي ٻانهن ۾ آ واچ ٻانهن لوڏي هلي تنهنجي ٻانهن ۾ آ واچ ٻانهن لوڏي هلج اڳيان چاچا ايندئي تيم صحيح ڏسج تنهنجي ٻانهن ۾ آ واچ. او نه ته تون جوڙائي ڏي او مين مڙائي ڏي اڙي منهنجي پائڻ واري مهل دل سان گهرائي ڏي او نه ته تون جوڙائي ڏي مين مڙائي ڏي منهنجي پائڻ واري مهل دل سان گهرائي ڏي او تنهنجي ٻانهن ۾ آ واچ ٻانهن لوڏي هلي جا تنهنجي ٻانهن ۾ آ واچ ٻانهن لوڏي هلي جا او اڳيان ماما ايندئي او ٽيم صحيح ڏسج تنهنجي ٻانهن ۾ آ واچ ٻانهن لوڏي هلي جا تنهنجي ٻانهن ۾ آ واچ ٻانهن لوڏي هلي جا اڳيان چاچا ايندئي ٽيم صحيح ڏسج تنهنجي ٻانهن ۾ آ سيرو تون گهرائي ڏي او مين مڙائي ڏي منهنجي پائڻ واري مهل دل سان گهرائي ڏي سيرو تون گهرائي ڏي او مين مڙائي ڏي او منهنجي پائڻ واري مهل دل سان گهرائي ڏي او تنهنجي ٻانهن ۾ آ واچ ٻانهن لوڏي هلج تنهنجي ٻانهن ۾ آ واچ ٻانهن لوڏي هلج اڳيان چاچا ايندئي او ٽيم صحيح ڏسج تنهنجي ٻانهن ۾ آ واچ ٻانهن لوڏي هلج تنهنجي ٻانهن ۾ آ واچ ٻانهن لوڏي هلج اڳيان ماما ايندئي او ٽيم صحيح ڏسج تنهنجي ٻانهن ۾ آ واچ. ڏوري تون جوڙائي ڏي او مينا مڙائي ڏي منهنجي پائڻ واري مهل دل سان گهرائي ڏي ڏوري تون جوڙائي ڏي او مينا مڙائي ڏي منهنجي پائڻ واري مهل دل سان گهرائي او تنهنجي ٻانهن ۾ آ واچ ٻانهن لوڏي هلي ج وار زويب واه واه او اڳيان چاچا ايندئي او ٽيم صحيح ڏسج تنهنجي ٻانهن ۾ آ واچ ٻانهن لوڏي هلي ج تنهنجي ٻانهن ۾ آ واچ ٻانهن لوڏي هلي ج اڳيان ماما ايندئي ٽيم صحيح ڏسج تنهنجي ٻانهن ۾ آ واچ. جي منهنجي زوهيب حسن وٽ جيڪا وانچ آ سوني آ سا به سعودي عرب وارو سون ۽ ٽائيم صحيح ڪٿي ڏسندو ڇو جو پاڻ اڳتي ٻڌائيندو ته جلدي ٽائيم الاهي اڳتي ٿي ويو آهي ڪالهه هڪ مٺڙي پياري ڀيڻ جي هلو اسلام عليڪم. وعليڪم السلام. حيدرآباد کان ڳالهائي پئي مون پئي ڳالهائي پر مون ٿورو آواز واليوم صحيح ڪيو اي هي. هاڻي صحيح آ؟ نه ٽي وي جو واليوم بلڪل بند ڪيو. ها هاڻي صحيح آ. ڪيئن آهيو مون توهان خوش آهيو؟ ٺيڪ توهان ٻڌايو آنٽي ڪيئن آهيو؟ بلڪل ٺيڪ ٺاڪ ۽ مون کي پروگرام ڪيئن ٿو لڳي؟ ها باجي مونکي توهان جو پروگرام ڏاڍو سٺو لڳندو آ ۽ آپا سڪينا سان هڪ فرمائش آهي ٿورو گانو ٻڌائي ڇڏي ته. حڪم ڪيو. ڏسو ۽ منهنجو سلام به ڏجو آپا سڪينا کي مونکي اها الاهي وڻندي آ آپا سڪينا. آپا سڪينا ويٺي آ ۽ سلام جو توهان جو جواب ڏنو اٿس وعليڪم السلام ۽ ڪهڙي فرمائش آ پر اها فرمائش جيڪڏهن توهان پاڻ ٻڌائي ڇڏيو ته. مونکي گانا نه ايندا آهن توهان آپا سڪينا کي چئو ته اها ٻڌائي ڪو سٺو گانو. روئڻ ڳائڻ کلڻ ڪنهن کي نه ايندو آ سڀنين کي ايندو آ الائي ڇو منهنجون ڀيڻيون ائين چونديون آهن ۽. آء چلو ڪا ڳالهه ڪانهي الله پاڪ توهان کي سلامت رکي ادي توهان کي سلام چيس ۽ ڪوئٽا مان وڃي منهنجي نظر پئي آ محمد اويس ڪوئٽا کان ڏسو پيا هلو اسلام عليڪم اسلام عليڪم ڪيئن آهيو توهان ٺيڪ ٺاڪ آهيو پروگرام ڪيئن ٿو لڳي بهرحال توهان ڪال ملايو پيا ڪال نه ملي سگهي ۽ توهان ماشاءالله ڪوئٽا ۾ اڃا ٿڌ لڳي پئي آهي ۽ ٿڌ ۾ اهڙا سهرا ٻڌڻ ۾ ڏاڍو مزو ايندو آهي ائين لڳندو آهي ته پنهنجي ٻچڙن جي هڪڙي شادي آهي الله پاڪ توهان کي سلامت رکي ۽ هاڻي وري ڪال آئي هلو اسلام عليڪم. وعليڪم السلام. ڪير ٿي ڳالهائي منهنجي سهڻي ڀيڻ. مان رابيه ٿي ڳالهايان موري کان. موري کان رابيه. ها. ڪيئن آهيو رابيه؟ صفا صحيح توهان ٻڌايو. شڪر الحمدلله منهنجي رابيه منهنجي سهڻي رابيه کي پروگرام ڪيئن ٿو لڳي؟ تمام سٺو ٿو لڳي. ۽ رابعه واليم ڏسو ٽي وي جو وڌيل آهي منهنجي خيال ۾ توهان ٻڌن پئي لائين به هيڏانهن هوڏانهن ٿي وئي صرف توهان جي غلطي جي ڪري ۽ هاڻي مان چوندس گوري ڏس منهنجو رخ پاڻهي پاڻهي هيڏانهن ٿي ويو هليو سچ مان هيڏانهن ڪيان پئي ته پاڻهي پاڻهي هيڏانهن ٿي ويو هليو ته گوري ڏانهن وڃان گوري کي ناهي ڇڏڻو گوري هاڻي ڇا ٻڌائيندي. ها گوري ۽ ڪلهه ئي آ. ها ملي ٿو بسم الله. گوري جو هڪ هڪ گيت لاجواب آ. بسم الله. Hello hello. لايا لايا وي لايا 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 مين تيري نال ڍولڻا وي لايا لايا مين تيري نال ڍولڻا اڪ دل سيريا ميري کول نا مين تے لٽي گئي آن. ਢੋਲਣਾ ਮੈਂ ਤੇ ਲੁੱਟੀ ਗਈ ਆਂ। ਲਾਇਆ ਲਾਇਆ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਢੋਲਣਾ ਵੇ, ਲਾਇਆ ਲਾਇਆ ਮੈਂ ਤੇਰੇ ਨਾਲ ਢੋਲਣਾ, ਇੱਕ ਦਿਲ ਸੀ ਰਿਆ ਮੇਰੇ ਕੋਲ ਨਾ, ਮੈਂ ਤੇ ਲੁੱਟੀ ਗਈ ਆਂ। ਓ ਢੋਲਣਾ ਮੈਂ ਤੇ ਲੁੱਟੀ ਗਈ ਆਂ, ਓ ਢੋਲਣਾ ਮੈਂ ਤੇ ਲੁੱਟੀ ਗਈ ਆਂ। ماشاء الله ڪيڏو نه پيارو هڪڙو اظهار هيو پيار جو ته مون توسان دل لاتي آهي ته هڪ واري ته واه توهان ته دل جيتي ڇڏيو گوري توهان اهي به تنهن جي ڪري ته مان چوندي آهيان نه توهان ايندا ڪيو ۽ مان ته چوان ٿي پروگرام ختم ئي نه ٿئي بس گوري گوري اسان کي ٻڌائيندي رهندي، هيڏانهن ادي سڪينه هيڏانهن گوري، پر ڪال به اسان جي اکين جو تارو آهن. منهنجي مهوش پئي ڳالهائي سکر کان. هلو اسلام عليڪم مهوش. وعليڪم السلام. ڪيئن آهي منهنجي مهوش، پروگرام ڪيئن ٿو لڳي؟ ڏاڍو سٺو اٿو. ها پڪي ڳالهه؟ ها ها. تنهنجي ڪري مهوش ڇا ٻڌائيندي انهي خوشيء ۾؟ مهوش. ها جي. مون چيو مهوش انهي خوشي ۾ ڇا ٻڌائيندي؟ بس جيڪو توهان ٻڌرايو. آء هاء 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 ڪيڏي چالاڪ ڇوڪري آ، چئي ٿي جيڪو توهان ٻڌرايو، ائين نٿي چوي ته جيڪي توهان ٻڌڻ چاهيو. هيلو. جي منهنجي راڻي. مهوش پروگرام ڪيئن ٿو لڳي، ڪا فرمائش آهي؟ نه نه فرمائش ناهي، ڏاڍو سٺو اٿو ماشاءالله. ها نه ته پوء هاڻي هميشه اسان کي ائين ئي ڪال ڪندا رهندا ڪيو. ۽ اها به وڏي مهرباني انهن جي جو اسان جو پروگرام ڏسن ٿيون ۽ ڪال ڪن ٿيون. ادي سڪينه اهي توهان جا ماشاءالله خوبصورت سهرا آهن ۽ جيڪي ادين کي هڪڙي هنڌ ويهاريو ويٺا آهن ۽ چانهه پاڻي پي ڇڏي آهي پڪي ڳالهه ها نه پوء اسان جي لاء به اڃا ماني نه کاڌي آهي، ماني رکي ڇڏيو تنهن جي ڪري پهرين ٻڌو ٿا سهرو ادي سڪينه کان. ها ها بلڪل. واه گوري واه تنهنجو ڪمال. هاڻي ادي سڪينه. او مس مس ته مليا آهيون اڄ سڪ ته سڄڻ لايون، مس مس ته مليا آهيون اڄ سڪ ته سڄڻ لايون، او وري ميلا نصيبن جا اٿئي ميلا نصيبن جا، وري ميلا نصيبن جا اٿئي ميلا نصيبن جا، او مس مس ته مليا آهيون اڄ سڪ ته سڄڻ لايون، مس مس ته مليا آهيون اڄ سڪ ته سڄڻ لايون، او وري ميلا نصيبن جا اٿئي ميلا نصيبن جا، وري ميلا نصيبن جا اٿئي ميلا نصيبن جا. او اکين جا انتظار لهي ويا، دل جا دلبر بار لهي ويا، اکين جا انتظار لهي ويا، دل جا دلبر بار لهي ويا، او مليون جيء ۾ آهن جايون اڄ سڪ ته سڄڻ لايون، او مليون جيء ۾ آهن جايون اڄ سڪ ته سڄڻ لايون، او وري ميلا نصيبن جا اٿئي ميلا نصيبن جا، وري ميلا نصيبن جا اٿئي ميلا نصيبن جا. او زويب منهنجي سار لڌي تئي، قرب تنهنجا عزت ڏني تئي، زويب منهنجي سار لڌي تئي، قرب تنهنجا عزت ڏني تئي، او. تنهنجي دل کان پري ناهيون، اڄ سڪ ته سڄڻ لاهيون. او تنهنجي دل کان پري ناهيون، اڄ سڪ ته سڄڻ لاهيون. او وري ميلا نصيبن جا، اٿئي ميلا نصيبن جا، وري ميلا نصيبن جا، اٿئي ميلا نصيبن جا. او وقت ٻڌائي ڪو نه ايندو آ، درد دل ۾ رهجي ويندو آ. وقت ٻڌائي ڪو نه ايندو آ، درد دل ۾ رهجي ويندو آ. تنهنجي دل کان پري ناهيون، اڄ سڪ ته سڄڻ لاهيون. تنهنجي دل کان پري ناهيون، اڄ سڪ ته سڄڻ لاهيون. او وري ميلا نصيبن جا، اٿئي ميلا نصيبن جا، وري ميلا نصيبن جا، اٿئي ميلا نصيبن جا. او مس مس ته مليا آهيون، اڄ سڪ ته سڄڻ لاهيون. مس مس ته مليا آهيون، اڄ سڪ ته سڄڻ لاهيون. او وري ميلا نصيبن جا، اٿئي ميلا نصيبن جا، او وري ميلا نصيبن جا، اٿئي ميلا نصيبن جا، او وري ميلا نصيبن جا، او اٿئي ميلا نصيبن جا. زبردست ۽ حقيقت به اها آهي ته انسان جڏهن به ملي ته انهي وقت کي ضايع نه ڪري، خوشي سان وقت گذاري، ڇو جو اهي ميلا نصيبن جا هوندا آهن. ڪال آهي مٺڙي پياري منهنجي سهڻي ڀيڻ جي. هلو اسلام عليڪم. وعليڪم سلام آپا ڇا ڪيئن آهيو؟ اوئي مان صدقي منهنجي سهڻي گلناز کوسو ٽنڊو الهيار ڪيڏو نه مان ياد ڪندي آهيان گلناز خوش آهيو؟ بلڪل آپا دعا آهي اوهان جي اسين به اوهان کي دل سان ياد ڪندا آهيون تڏهن ته وري رابطا قائم ٿي ويا آهن. بلڪل بلڪل ۽ الله ڪندو هميشه اهو رابطو اسان جو قائم هوندو ۽ ڪڏهن جدايون نه پونديون. آمين آمين. گهر ۾ سڀ خيريت آ ۽ پروگرام ڪيئن ٿو لڳي منهنجي گلناز کي؟ آپا زبردست اوهان جنهن شو ۾ هجو اهو ڪيئن ٿو خراب لڳي سگهي زبردست هڪ کان هڪ اوهان جو شو آهي. الله پاڪ توهان کي سلامت رکي ۽ اڄ گلناز ظاهر ايترن ڏينهن کان پوء اسان جي ڳالهه ٻولهه ٿي آهي ۽ کوڙ سارا سهرا گيت ڪلام منهنجي گلناز لڪائي رکيا هوندا ته اڄ هڪڙو ٻڌائي ڇڏي الله جي ڏني مان. بلڪل بلڪل آپا ان کان پهرين توهان جي پوري ٽيم کي اسلام عليڪم دعائون خوش هجو آباد هجو ائين ئي سٺا سٺا شو ڪندا رهو. ۽ منهنجي ڀاء شوڪت جي نالي هڪ سٺو سهرو ادي سڪينه ٻڌائي. بلڪل بلڪل پر پهرين توهان ٻڌايو. جي جي بلڪل. بسم الله. قرب ڪيا اٿئي کوڙ دشمن ساڙي ڇڏيا اٿئي قرب ڪيا اٿئي کوڙ دشمن ساڙي ڇڏيا اٿئي مون سان لڳائي جوڙ دشمن ساڙي ڇڏيا اٿئي. آپا ايترو ئي آ بس ياد. ۽ ڏاڍو آهستي آهستي ٻڌايو ۽ ماشاءالله انشاءالله گلناز منهنجي طرفان سڀنين کي سلام چئجو ۽ وقت جيڪو آهي سو اچانڪ منهنجي نظر پوندي آهي ڪافي دفعا ڪوشش ڪئي اٿم انهي ٽائيم پيس کي مان ڏسان ئي نه پر الله جي نظر پئجي ٿي وڃي جي منهنجي نظر گوري ڏانهن پوندي آهي تنهن جي ڪري الله پاڪ توهان کي سلامت رکي گوري توهان جا لک ٿورا توهان اسان وٽ آيو ۽ زوهيب حسن زرداري جي شادي ۾ توهان شامل ٿيو ۽ خوشي جا گيت توهان ڳايا. ۽ انشاء الله وري ملاقات ٿيندي الله ڪندو خوش هوندو آباد هوندو ۽ اڳلي هفتي وري سومر اڱاري تي پاڻ گڏ آهيون تيستائين توهان سڀنين کي چوندس ته سهرا جام سارا ياد ڪجو ۽ ادي سڪينه ويندي ويندي بلڪل بلڪل بسم الله. او ڍولڪ وڄايو مونکي سهرا چورايو ڍولڪ وڄايو مونکي سهرا چورايو ساهيڙيون سرتيون خوشيون ملهايو ڪوئي به منهنجو لاء لهندو. لاول دو لال لاول.